ويني لومي انت زي مليس كلي دقيم اي ملسن جزاقي مغنياتو ترقاقامي حاتيتاكي زي تملسيسي ناي فيلا جزا كاب سرات كسا مجرشا كندي كام زود امزلنا حواليتا نحنا ندقي مدامس كابي نمزقو مهدامي نالتيا ياون فيلا جزا زخون حس كلي خندي يوداني مهدام زخون جن نحنا عد عرب دا مدام نسرح كابيلهم زياتو لنزلا سلام فتواتن كبرانن أمد العالم تركو نيشانالي بيتسال كمي تخانو كل سلام እግዚአብሔር ይመስገን በወገኔ ሰላምዬ ንስኻትኩም እውን በብዘለኹምዎ ሰላምኩም በዝሕ ተረፍ ክብለለይ በዓልቲ ሙሉእ ተስፋእያ እንኳዕ ድማ ናብ ቻናለይ ብሰላም መጻኹም ናይ ሎማዓንቲ ቪድዮ ከዓ ብናይ ሕተታትኩም መሰረቲ ክኸውን ሎማዓንቲ ክልተ ኣሕዋተይ نربعة خفل مهدمي كندي أخلني لا تنيرة إذا حنت حفتي كعني نفيلا كم جمرات كم جرش حندي أخلني نمتاي زيت ملس اللي دقيم جزا خيمة إنس كعمالت بس يحنيها زحفتي معري مالتيو جزاي ما هاد قريب الكن نياتهم بصحات ممهر تزخون نجرس لازم لو بجزاي مالتيو كم زيت قاري تصفي جبر إن كبرت حواتي زحفتي صاحبتوني مجمرة كومنت نفيلا زخونس كندي أخلنا أيون جينيرو حدث فيلا جزا أشي جن خندزي كارية إلى تقاسات كندزي كلاسي إلى تقاسات من ما يتقاسات الليل جن بخما يخمل سلا أي فلتن زرا كن كبرات حواتي فيلا جزا نهدم جزا عفلا لايو مالتيو فيلا جزا بيانس حزوزي تريبوا لهم ناي هدم كولنت أطويلن هو ناي هدم كولنت أطوزلنا ناي فيلا كولنت أطوزل لجنة تايريو بزح قمة من تانك توصل مالتيا حزي ما نيوم هدم زبحان وي بلاس 1 وي بلاس 2 لعلي مالتيو حزي تقرر زلا بلاس 1 بلاس 2 نرمو بلاس 2 تخيلو بشدش تبرات كم مريتو تنقرب مريت زي خمسي حفل عل عب مؤات كزي حدا بوت هالو كرامت كزي خمسي فعزل عب حاجة كزي حاز سجلنا زي كن قنجو يتنكرز بهذا حمدين هو سلزي كرات حواتي قنجو بوتها تخينو زي ناي بلاس 1 ناي بلاس 2 حزي شدش تبرات بعد 14 نحر خينو فيلا جزاجن بعد 10 حاويسكا بربع تفرقون سي أخلاقين مالتي كم هفت جنة كايواي حصر بزلجن فيلا جزا من نشكمو نجرس لزي ولو مالت هدم تخينو هدم حدا قبل علي سابنا نفرت كشكميو كلاك عني بزح نفرت يشكم قبل علي مالتينا فيلا جزاجن من نشكمو نجري ولن بق قبل علي ومنا قرقر بشاي يشكم سلازي بعد 10 حاويسكا بربعة فرات أقول كايقو منهم شكري ولن بشد الشبرات تخانا خاعا ياوز بلز أمالتيو سلازي اللي ينتو عفتن برات ينبر أو حزقا أو سمينتو أو سرحت الناس حدا عينتيو أو سرات مالتيو أو هدم كعنيجي ياوتي قرقريو كباريو تندينو ياو يكخون إنا بيانس مستناي هدم ناي 4% يوز قنس تهلون بر 3% تمساساليو تحصان نسويو تتصر نسويو سمينتو نسويو تسرحتنا ون نسوينا بيانس حزنا ونس ناي هدم سرة تسريت كان ناخد هدم حرنت 5 مليون يأكل تيلنا اتي ناي فيلا جزا عني شو ما انت تشعتمي تشحكوا لكم يخلي نعمل يزو لكم مبر كاري تقاسات اللين كلتا 100 كاري دي 140 كاري ديو زرقن مستنا هدمس عفتنا يبرت ينبر سمينتو وجزعو حسو زرس يلي يفتيقون مالتيو حزي 4 خلاص تخيلون فيلا خانه هدم خانه 4 خلاص معزو خليو سيراميك خليو قلم نسيو بقى عفتن برات ينزلوا علي النتننا ديام هدم يبلز إنها بتحزة كذي أنا صحتي لهم كانس فيلا نسرح سبب أي فلتن قمة تقول كي هوكم مالتي جن مستي أنا زري هدم من أنا يقرقر راجعن تمسها يوم مزح لجنة هيولن بقى أنا 4% زخول لجنة كله أيجن 4% لما بزح يمثل مسها جر كخين كهدم نتسرحه تتقام تخونا على يسرحها تكاريو أسرقة تسرحه مالتيو إن كبرت حواتي
ክብርት ሓፍተይ ያው መጀመርያ ካሬ ጉን ነገለጽ ክሌን ክላስ ጉን ነገለጽ ክሌን ካው ኸዓኒ ኣብ ቪላ ገዛ ብዝሒ ኣነ ህድም እየ ዝሰርሖ ዝርኢ ጠይቓ ካብ ባዕለይ ጉን ተመክሮ ወሲደ እየ ኣነ ቪድዮ ዝሰርሕ እምበር ናይ ቪላ ገዛ ብስሩ ኣነ ሰብ ዘስርሕዎ ርኢ ኣይፈልጥን ማለት እዩ ብቻ ግን ተቆርቆሮ እውን ክባር ስለ ዝኾነ ካብኡ ኸዓኒ ኣፍተን ብረት ብቻ እየን ኢለኩም እየ ብዚ ጌርኩም በዓልትኩም ክትሰርሕዎ ትኽእሉ ኢኹም ብግምት ካብኡ ኸዓ ደቂ ዓበይቲ ወይ ማዕረይ ሓንቲ ሓፍተይ ደሞ ን4 ክላስ ምህደሚ ክንደይ ይኣኽለኒ ኢላትኒ 4 ክላስ ሕዚ መቸስ ሳሎን መደቀሲ ክሽነ ሰርቪስ ያው መምስ ሽንት ቤቱ ማለት እዩ ከምዚያ እንድሕር ኮይና ናይ ምህደሚ ክንደይ ይኣኽለኒ ኢላትኒ ኣወዶ እዚ ሕዚ ብናይ ባዕለይ ተመክሮ በቀደስ ኢልኒ እየ ዝሰርሖ በቃ ቀለል ኣቢለ ማለት እዩ ኣብ 200 ካሬ ድዩ ኣብ 140 ካሬ ድዩ ኣብ 300 ካሬ ድዩ ዝዓርብ ዘይግድስ ብቻ ግን ናይ 4 ክላስ ቢያንስ ሓንቲ 3 ብ3 ፈናኣን ተሓንቲ 3 ብ4 ካብኡ ታ ሳሎን ደሞ 5 ብ6 መደቀሲ ደሞ 5 ብ3 ፈናኣን ኣከባቢ እንድሕር ኮይነን እንተን ክላሳት ማለት ናይ ምህደም እዚኣተን ክነግረኩም ያው ምህዳም ማለት መጀመርያ ከምዚ ኢሉ ኮለን ጠጠው ይብሎሞ ኮለን ጠጠው ምስ በለ ኸዓኒ እያ ትህደም ስለዚ ኣብዚ ክህደም ከሎ ኣብ ልዕሊ ኮለን መጀመርያ ቢም ይስራሕ ቢም ምስ ተሰርሐ ካብኡ እስላብ ወይ ከዓኒ ረብራብ ይግበሮ ነቲ ቢም ኮለን ጠጠው ይልጎኒ ኮለን ይሽከሞ ቢም ምስ ገበርኩም ደሞ ነቲ ረብራብ ወይ ከዓኒ እስላብ ዝሽከሞ ደሞ ቢም እዩ ማለት እዩ ስለዚ ነዘን ትርእይዎን ዘለኹም 4 ክላስ እየን ነዚአን ኣብ ላዕላይ ቢም ናይ ቢም ብረት ክንደይ ይውዳእ እንተልኩምኒ 4 ፍረ 4 ብ6 ፍረ ማለት እዩ ካብኡ ከዓ ነፍቲ ልዕሊ ቢም ምስላብ ወይ ከዓ ረብራብ ዝግበሮ ክንደይ ፍረ ይውድእ እንተልኩምኒ እዚ ንፕላስ 2 ዝህደም እዩ እና ክልተ ሓፍቲ ንፕላስ 2 ንትህድም ይኮንክን ንፕላስ 4 ዝህደምን ነንወይንቱ እዩ ፕላስ 2 ቅልል ዝበለ እዩ ፕላስ 4 ደሞ ብኡልክዕ ዕፅፊ እዩ ዘሎ ማለት እዩ እና ብናይ ፕላስ 2 እንድሕር ከይደዮ በዓል 8 ፍረ 110 በዓል 10 ፍረ ደሞ 120 ማለት እዩ ዋጋ ካብ መዓልቲ ናብ መዓልቲ ስለዝቀያየር ከምኡ እውን ካብ ቦታ ናብ ቦታ ስለዝቀያየር በብበዓልትኩም ስርሕዎ ግን በዓል 8 110 ኢልኩም ጽሓፉ በዓል 8 110 በዓል 10 ከዓኒ 120 ኢልኩም ጽሓፉ እሞ ሕድ ዋጋ ኣባዝሕዎን በብኸባቢኹም ካብኡ ከዓኒ በዓል 14 ደሞ ናይ ቢም 40 ፍረ ማለት እዩ ካብኡ እስታፋ ደሞ እስካብ ቢያንስ ብግምት እስካብ 50 ኪሎ ማለት እዩ እስታፋ ሓዚ ንኪሎ 300 ገለን እዩ ድሓን እዩ ካብኡ ከዓኒ እንታይ የለና ኣሎ ስሚንቶ ከዓኒ ካብ 45 እስካብ 50 ኩንታል ማለት እዩ ካብ 45 እስካብ 50 ኩንታል ግን ከም ኣተዳድሙ እዩ ገለገሊ ሶፍት ኣብቲ ህድም ክፀሩ ከሎ ብጣዕሚ ዘፋስዎ ዝሮ ግን ኣነ ሓዚያ ተደም ከላ 48 49 ካብ ወዲና ካብ 45 እስካብ 50 ኢልኩም ሓዝዎ ካብኡ ሕፃና ፀፀር ሕፃ ሓደ ቢያጆ ፀፀር ሓደ ቢያጆ ኣይውድን ብርክስ ነንሽተን ክተርፍ እዩ ግን ሓደ ቢያጆ ከድል እዩ ማለት እዩ ካብኡ ከዓኒ ዘሌና ካልእ እንታይ እዩ ምንም በቃ ወዲ እዚአን ዘሌና ሕፃ ፀፀር ስሚንቶ ብረት ካብኡ ናይ ሰራሕተኛ ደሞ በብኸባቢ ስለዝፈላለ ብኸባቢኹም ጠይቁ ደሓንስክ ብኸባቢኹም ክንደይ እንተልኩም ግን እስካብ 150,000 ጉድ ይክራት ሓቴ 150,000 ባይዘወይ ንዛ ትሪእዋ ኣለኹም ሰረ ተሰሪቱ ኮለን ጠጠወቢሉ እህዲሙ ሚሶ ላዕላይ ኮለን ጠጠወቢሉ ማለት እዩ 150,000 ደውዲና እወ 150,000 ወዲና ሎሚ ግን ኮለን ጠጠው ከየበሉ ነታ ምህዳም ብቻ 150,000 ኣብዚ ከባቢ ንስውን ያው ከም ሰባቶም ኩስኹ እንሱ ይኽእሉ ብቻ ግን ከቢድ እዩ ኣብዚ ሕዚ ግዜ ከቢድ እዩ እውነት ኣብዚ ሕዚ ግዜ ገዛ ዝስራሕ እንዶ በእውነት እግዚአብሔር ኣምላኽ ትዕግስቲ ይሃቦ ጉልበት ይባርከሉ የክል ዝፈቱ እምበር ብጣዕሚ ይከቢድ ብጣዕሚ ማለት እዩ ኣነ እንታይ ይብል ነይረ ቀደም ሰረተሰሪቱስ ኣይ በቃ ምህደምስ ባዕለይ መፅየ ከድሞ እየ ከይበላሸወ ንገለ ይብል ነይረ ኣቤት እግዚአብሔር ገይሩ ምሕረኒ ካብቲ ቤተሰብ ላዕሊ ትጓና ማለት እዩ በቃ ኣረ ብስሩ መፂኻ ምስራሕ ከቢድ እዩ
أخين كودية قال يبلن نسب بتلي زي كونتراكتر ولا منهم كانوا سرح ليخون أهديم كخولن أتوب لله زرع ملاش عصوية خنشول لجوار الله تزي خينو أني حزب بهالنجار يسرحن أني خان خبر أي سخري بلني بيت سبقة وتلك الأموش صبوا نياتهم بتحط عني دليل ساعتهم قمت عم يسرح زخودم سلذي كرات حالي نصبحت بهالنجار بتعمي تخسر كنا كبرات حواتي نيلو مش تشتعمت جلس إلا نترينا جن عبد حزق زي كنا ولا نروح لنا يعبدك نايز حزق زي مالتي خو أنا بأنا شدش عمت حمشت عمت هاي شدش عمت لله قرب 3 عمت واي 3 عمت تقولي مولن 3 عمت تزمزلو حزي قنبت مالتي قنبتي 3 عمتو الناس عوش 3 عمت الزاك اللي جنت حسوا في حكي بالك إن ما ننيا ونقر نصبح يتولو كرت حفتي فيديو تملي لك خوف نسفا يقبر لو ما أنت فيديو زي أتمثل نيرا سكع فيديو فتصامن استخدمتلكم نيك هاول بينا مسكنكو شير لايك سبسكرايب مقبار دما كي ترسعو حساب رئيتكم وين أكومنت تصحفوا لإيهم مالتيو إنا بتعميز فتوكمن سخبركمن سسنايو باي باي مالتي كرات حواتي እና بዛ ቪዲዮ እዚ አገዝ የተረዳእትኩም ነገር ተሊ ወይ ከዓ ካልእ ዝጠየቅ ሕቶት ተለይኩም ደስ ኢለኩም ሕቶትኒ እና ክብራት ኣሕዋቲ ንዓይ ክትረኸቡ ትደልዩ ደሞ ብ09 59 61 59 70 ኢልኩም ክደውሉ ትኽእሉ ኢኹም ብቐጥታ መስመር ወይ ከዓኒ ብቴሌግራም ማለት እዩ ደስ ኢለኩም ሕቶ ትሓትኑ ትኽእሉ ኢኹም ብዛዕባ ስራሕ ክኸውን ይኽእል ደስ ኢለኩም ማለት እዩ እና ኣነ ብጣዕሚ እየ ዝፈትወኩምን ዘኽብረኩምን ሰሰናዮ ባይ ባይ